اج اتھے اساں آئے آں جی پنج پیریں تے تکی کنو اتھے اے ایریا جتھے نام وغیرہ رکھے ہونے نے، او پرلی سائیڈ عوام اوپر بیٹھی ہونی ہے، اے تھلے داند شاند دوڑنے ہونے نے، جدھر جھولے شولے لگے ہونے نے۔ تے او پارلی سائیڈ ہے جیڑی پرلی، اتھے گڈیاں شڈیاں کھلتیاں ہونیاں، زیادہ عوام نا ادھروں اچھنا جانا ہونا۔ پہنچی آئے آں جی تلواڑہ گراں وچ۔ اے تلواڑہ جیڑا ڈیم ہے نا، تندے جیڑے گھر شر متاثر ہوئے نا، اے ایریا متاثر ہویا سی اتھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا بھر وچ موجود کے او ڈی ٹی وی نا تکنے سننے آلے بھیناں تے بھرا، السلام علیکم۔ امید کرنے آں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج اساں تساں کی آندا جی تلواڑہ، کوٹ کندو خان او سامنے پار ہے۔ اے جگہ وچ ڈیمے نے وچ آئی گئی، جتھے بہی تے اساں امب کھادے سن۔ تساں کی پتہ ہوسی، تکی ہوسی ویڈیو تساں۔ تے اج بالکل اس نے سامنے اس سائیڈ اساں اے رستہ یوز کیتا اچھنے واسطے، کافی ڈینجر رستہ سی۔ اساں تساں کی دسنے آں کہ اے ایریا وی، اے تکو اے ٹینکی پانی نی جیڑی ہے، کھلتی وی ہے۔ اے جتھے کھلتے ہوئے آں، اے فرش ہویا، ظاہر گل ہے۔ کمرہ سی جی۔ اے کمرے نا فرش سی نا جی۔ اے تکو نا، اے جس طرح بیٹھک بنے آ، جس طرح نا گھراں وچ ایک خاص کمرہ ہونا، جس کو پھل شل بائی، ڈیزائن شزائن بائی تیار کیتا جانا۔ اے او کمرہ سی۔ تے اے اس نے وی پے وے نا، چیک کرو، اٹاں شٹاں پیاں، تے اگے پچھے وی کافی اس نا ملبہ پیا ہویا ہے۔ او اوپر سامنے ماڑا خیال ہے کوئی قبر ہے۔ اور اے ایریا کافی سارا جیڑا تکو ڈیمج آئی گیا، اور تقریباً اگر اے 12، 42 پورا جانا، او سامنے اوپر لگی ہوئی ہے بوتھی، اتنی اگر تساں کی لبھنی ہوئے، اے ماڑا خیال ہے اس نی حد ہوسی، کیونکہ کافی اجے وی تقریباً 14، 15 نیڑے کیڑے پانی ہے، اور کافی زیادہ جیڑا نا تکو کتنا نیڑے پہنچی ہے۔ اے جگہ جیڑی ہے، اے تے او اگے جتھے بوٹی ہے، اتھے تک تھوڑا تھوڑا ہی ہوسی پانی، ہو سکنا کوئی باڑی ہوئے یا حصہ دار سلوپ ہوسی، لیکن اس تو اگے اے جگہ جیڑی ہے، اے ساری تساں کی پتہ، اتھوں اساں کئی دفعہ لنگھی تے اے نال پریں ٹھیکریاں، اتھے وی تساں جلنے آں۔ تے اتھے جانے رہے آں، اساں پیدل ٹرنے جانے رہے آں، اے تھلے سارا۔ اور اے نال پریں ہونا، ماڑا خیال ہے اس نا دانداں نا کھاڑا شاڑا ہونا سی۔ تے اتھوں کم از کم جیڑا نا 200، 250 فٹ اتھے ڈونگا ہوسی۔ تے باقی تھوڑا جہا تساں کی پھرنے آں اگے پچھے، کیونکہ اتھے کوئی خاص چیز دسنے آلی کونی۔ لیکن تلواڑے آلے اساں تکنے سننے آلے بھیناں بھرا، او ناراض نہ ہوئی جان، اس وجہ تو اساں اے ایریا اج کور کیتا۔ تے اس نے نال ہی اساں ہن پریں ٹھیکریاں آلی سائیڈ جانے آں۔ تے ویڈیو تکو اینڈ توڑی، تساں کی انشاءاللہ چنگی لگسی۔ تلواڑے نا گراں اے کور کیتا اساں اج، اور ڈیم تساں کی دسنے آں، فردن فردن اے کافی خطرناک رستہ وی ہے سی، اور ہے سارا دندا سی، بالکل اس نے نیڑے نیڑے اساں موٹر سائیکل چلائی تے کھڑیا ادھر، اور واپسی پر وی اس رستے چ اساں واپس آئے آں۔ ہن جلے آں اساں پنج پیریں جتھے میلہ لگنا سی، اس جگہ پر تکنے اتھے پانیاں نا کیا لیول سکیل ہے۔ پہنچی آئے آں جی ٹھیکریاں پنج پیریں۔ اتھے تھلے میلہ لگنا ہونا، او جگہ دسنے آں تساں۔ آئی گئے جی اساں اج ٹھیکریاں۔ اے او جگہ جی، اے پنج پیر، پنج پیر ٹھیکریاں۔ پتہ نہیں تھلے جانا سی۔ تے اے روڈ ختم ہوئی گئی ہے، تکو جی بالکل اساں جیڑا نا سیدھا وچ اچھی تے کھلتے آں۔ اے پانی ہے تھلے، اے پانیاں نے اپر، پانیاں نے اپر حضرت بریک ماری ہے۔ تے انہاں نے جناب کونی لگا سٹینڈ۔ اے ہن تکو تھوڑے جے لیٹ ہوئی گئے، پہلے پریں گئے اٹھیاں تلواڑے، اتھے تساں بائی ہے کتے وی حملہ کیتا ساڑے پر، او وی تساں کی دسنے آں۔ تے نال جناب ٹھیکریاں آئی گئے ہن پنج پیر۔ اے اتھے پنج پیریں ہونا ہونا میلہ دانداں نا۔ کہڑے کہڑے دانداں نا میلہ ہونا ہونا سر جی؟ وعلیکم السلام۔ صدر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ شکر اللہ نا۔ سناؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ کتنے سننے سے آئے ہو؟ جی ہاں، بس آیا تھوڑا نظارہ ہو جائے ڈیمے نا۔ ہاں ہاں، نظارہ ماشاءاللہ جی اس نا ہے ٹھیک ہے، پر ڈیم بڑا جلدی چڑھیا ہے۔ ہاں ہاں۔ بہت جلدی چڑھیا۔ ٹائم جلدی لایا سی بھائی، پانی بہت سپیڈا چڑھیا۔ شکر اللہ نا۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اساں پنجے پیریں اج موٹر سائیکل وی دھونے گئے آں، تھوڑا جیہا آئیاں کوسا شوسا کری کے نا، اے ٹھنڈا کرنے آں۔ اے نہ ہوئے، آن ہی نہ ہوئے، مڑی سٹارٹ نہ ہوئے۔ اے وی رولا۔ یہ تساں کی پتہ ہوسی نا۔ تے ہن چلو۔ تساں پچھے ٹائراں پر اگے پچھے پانی مارو، جتھا گندا ہویا۔ موٹر سائیکل وی دھونا چاہیے نا، جتھا گندا ہویا ادھر مارو، انجن پر نہ مارو جے۔ اپروں تساں آئی نہ وا، اتوں دھونے نی لوڑ ہی کونی۔ اپروں نہ دھونے، اپر اساں بیساں وی نا۔ ہاں۔ تے دھون گیا جی موٹر سائیکل۔ دھون گیا؟ دھون گیا۔ چلو پٹو سن چلو۔ اے ہے تے تھوڑا جیہا موسم تھوڑا جیہا تساں کی اے دھیان ہی کرے نا، چڑھائی چڑھی تے کھلے مڑ جائے۔ نہ جی۔ حضرت۔ ٹھیکریاں پنج پیر، پنج پیر ٹھیکریاں آئی گئے آں۔ تے اے جگہ جیڑی ہے، اس تو تھلے تے نہ جائی سکنے، ظاہر گل ہے، تساں کی وی پتہ آ۔ تے اے ویسے صحیح پلیٹ بنی ہے پوری، کوئی سسٹم ہے تے بندہ اس نے اپر ٹرے۔ اے وی سائلنٹ ہے۔ ہاں، بالکل خاموش ہے اج، کوئی ہوا وغیرہ کوئی نہیں چلنی لگی وی۔ ویسے تساں تکنے ہوسو جدھر وی جانے آں، پانیاں نی دوائی نہیں ختم ہونی۔ اج اتھے اساں آئے آں جی پنج پیریں تے تکی کنوں اتھے اے ایریا جتھے نام وغیرہ رکھے ہونے نے، او پرلی سائیڈ عوام اوپر بیٹھی ہونی ہے، اے تھلے داند شاند دوڑنے ہونے نے، جدھر جھولے شولے لگے ہونے نے۔ تے او پارلی سائیڈ ہے جیڑی پرلی، اتھے گڈیاں شڈیاں کھلتی ہونیاں، زیادہ عوام نا ادھروں اچھنا جانا ہونا۔ تے اکثر تے بیڑے جیڑے میں تے تکے نے، او تے جناب ریورس کٹ کری تے ڈیمے چ ہی پھرنے ہونے نے۔ یا وی کافی او اگے تک لگا گیا، جسلے پانی بھرن ہونا، او اوپرے تک جانا، اس نا مطلب ہے کہ اجاں تقریباً 25، 30 فٹ پانی۔ او اوپر باغ ہے، او ڈبی جانا۔ 10 کتنا؟ 1200، 15، 18 اتنا ہوسی ہے اج۔ اس نی کوئی کریکٹ انفارمیشن کونی، تے بہرحال ہے کافی چڑھیا ہویا۔ اے نال اپر دربار ہے، پنج پیر دربار ہے، تے اپر اے دا گھر ہن انہاں نے پچھے۔ اے اگے پچھے او تکو، باقی علاقہ ایریا تکو تساں۔ فوٹو چکو۔ پانی بڑا صاف ستھرا ہے جی اتھے۔ سڑ گیا نا۔ سڑ گیا تاں پانی صاف ستھرا۔ اج پانی چھل کونی، آپے چھل بنے۔ جی ناظرین، اساں پنج پیریں تساں کی دسیا، اے پنج پیر اتھے میلہ شیلہ لگنا ہونا، تے نال ہی تساں کی اساں پہلے تھوڑی جی کھڑیا سی پہلے تلواڑے آلی سائیڈ، کتا وی مگر لگا ہوئی تکے، باہر بچ بچا ہوئی گیا، تھوڑے کپڑے شپڑے گندے ہوئی گئے۔ اے اگے پچھے کافی بوٹی نال، اس نے نال تھوڑا جا ہوسی داغ شاغ نہیں لینے اس نے، اے تھوڑا جا خراب ہوئی گیا۔ تے باقی اے ایریا اس تکی تے پچھانی گھندا ہوسی تساں کیا۔ تے باقی چونکہ تساں پتہ اساں ادھر گراں محلے تک کون ٹچ کرنے وچ زیادہ ڈیمے نے جیڑی لگے ہونے آں، ویڈیو وغیرہ بنانے ہونے آں۔ تے امید ہے تساں کی ویڈیو چنگی لگی ہوسی۔ تے نیکسٹ ویڈیو دوبارہ تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اس ویلے توڑی اللہ سوہنے حوالے۔